بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وأصحابه أجمعين. قال تعالى: وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. وقال رسول الله صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. وقال عليه الصلاة والسلام: لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف. رمضان المبارک ءِ اے مبارکیں ساعتانی تہا کہ آئی ہر وہد، روچ و شپ اور تمام ساعت قیمتی اَنت، باید ہمشیں کہ ما اے ساعتاں گیشتر قیمتی بکناں گوں اللہ ءِ قرآن کریم ءِ تلاوت ءَ۔ قرآن کریم رب العالمین ءِ ہما کتاب انت کہ انسانیت ءِ ہدایت اور آیانی دیما برگ ءِ سبب انت۔ اور ہمے پیما انسانیت ءِ مستریں دستور و قانون انت، ہمے وڑا شفاء ءِ کتاب انت اور سیدھیں راہ ءِ پیش داروک انت۔ رب العالمین گوشی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ رمضان المبارک ءِ ماہ ہمائیں کہ آئی تہا قرآن کریم نازل کنگ بوتا کہ آ ہدایتے مردمانی واسطہ اور حق و باطل ءِ درمیانا فرق کنوکیں۔ ہمے پیما قیامت روچا رسول اکرم صلی اللہ علیہ وسلم شکایت کن کہ اے اللہ، اے قوم ءِ مردمان قرآن ءِ سرا، قرآن ءِ تلاوت یلہ داتا یا کہ قرآن ءِ سرا عمل یلہ داتا۔ وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا۔ کہ اے اللہ، اے قوم ءِ مردمان، اے امت ءِ مردمان قرآن ءِ وانگ یلہ داتا، قرآن یلہ داتا۔ ہمے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ قرآن کریم ءِ تلاوت ءَ بکنیں۔ قرآن کریم ءِ تلاوت ءَ بکنیں، پرچہ قرآن کریم قیامت ءِ روچا شمے واسطہ سفارش بیت و کیت، سفارش جوڑ بی کیت۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے ہم درائینت کہ تقدمه سورة البقرة وآل عمران تحاجان عن صاحبهما۔ سورة البقرہ و آل عمران دیمترا آیان باں اور اللہ تعالی ءِ کرا وتی وانوک ءِ واسطہ آ سفارش طلب کناں اور گوں اللہ تعالی ءَ مناظرہ ءَ لگاں کہ اے اللہ، اے وانوک ءِ بخشش بہ بی اور ایشی مغفرت بہ بی اور ایشی فیصلہ دیم پہ جنت ءَ بہ بی۔ تو منی محترم عزیز، تو بچار کہ قرآن کریم ءِ چنکہ تلاوت ترا توفیق بوتا رمضان مبارک ماہ ءِ تہا، تو وتی ساعتاں چنکہ قیمتی کنگا ئے، وتی وہدا تو چنکہ قیمتی کنگا ئے قرآن کریم ءِ تلاوت ءَ۔ سلف صالحین ءِ حال ہمے بوتا کہ وہدے کہ رمضان داخل بوتا، گڑا آیاں وتی اہل و عیال و ایدگہ مردمانا رخصت کرتا و گوں آیاں یک معمولی تعلقے داشتا اور گوشتگی کہ اے ماہ قرآن ءِ ماہ ایں، اے ماہ تلاوت ءِ ماہ ایں، اے ماہ اللہ تعالی ءِ قرآن ءِ زانگ ءِ و سمجھگ ءِ و فہمگ ءِ و تدبر ءِ ماہ ایں۔ تو منی عزیز، من تو بچاراں کہ منی و تئی تعلق رمضان المبارک ءِ تہا گوں قرآن ءَ چون ایں، من تو وتی وہداں چونی ءَ گوازینگ ءَ آیاں۔ چو مہ بیت کہ من تو وتی وہداں فلم و ڈرامہ ءِ چارگ ءَ گوازینگ ءَ آیاں و اللہ ءِ قرآن ہما وڑا پاٹ ءِ سرا ایر ایں و ہاکی برنت۔ گڑا اے منی و تئی بدی ایں اور منی و تئی پشت ءَ روگ ءِ سبب ایں۔ تو ایشی وجہ ءَ چہ من تو پشتا رواں اور دیما شت نہ کناں۔ اور قرآن کریم ءِ تلاوت ءَ اور قرآن ءِ زورگ ءَ ہمے وڑا کہ اللہ تعالی گوشی: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، کہ اللہ تعالی اے قرآن کریم ءِ وانگ ءِ وجہ ءَ لہتے مردمان سک برز بارت اور اللہ تعالی ایشی یلہ دئیگ ءِ وجہ ءَ اور نہ وانگ ءِ وجہ ءَ و عمل نہ کنگ ءِ وجہ ءَ باز مردمان سک جہلا با اور آئی نام و نشان ءَ گار کن۔ تو من تو بچاراں کہ اے روچانی تہا چونائی ءَ سال ءِ دریں ماہانی، 12 ماہانی تہا، بلے خاصتاً رمضان المبارک ءِ تہا کہ رمضان المبارک ءِ گوں قرآن کریم ءَ یک خاصیں تعلقے ہا۔ اچھا، اللہ تعالی گوشی رمضان ءِ ماہ ہمائیں کہ آئی تہا قرآن نازل کنگ بوتا۔ تو قرآن کریم ءِ تلاوت یک عظیم فضیلتے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه، کہ قرآن ءَ بوانیت، پرچہ قرآن کریم قیامت ءِ روچا وتی وانوک ءِ واسطہ سفارش بیت و جوڑ بیت و کیت۔ ہمے پیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ من نہ گوشیں کہ الف لام میم یک حرفے، بلکیں الف یک حرفے، لام یک حرفے اور میم یک حرفے۔ تو اے حرفانی وانگ ءِ سکیں بلاہیں عظمت و فضیلت و قدر و منزلتے۔ یک لفظے وانگا ترا 10 اجر رسی، 10 پدا مثلاً 700 ءَ رو اور ہمے وڑا سک باز دیما رو۔ تو اللہ تعالی وتی فضل ایں کہ ہر چینکا دیما با۔ تو منی برات، من تو بزاناں کہ قرآن کریم منی و تئی سرا یک حقے ہا اور قیامت روچا اشی بارے منا و ترا جست و پرس بی اور سوال بی۔ باید ہمشیں رمضان مبارک ماہ تہا من تو قرآن کریم گیشترا چہ گیشتر تلاوت بکناں اور آئی معنی آیا و مراد سمجھگے ہم کوشش بکناں تاکہ اللہ تعالی منا و ترا دنیا و آخرت سرخرو بکن۔